بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم. ڪنهن ڳوٺ ۾ هڪ غريب شخص رهندو هو. ان کي اولاد ۾ ٽي پٽ هيا. جيڪو ننڍڙو پٽ هيس ننڍو اهو ويچارو سڌو سادو، اٽڪل سٽڪل نه، هيرا ڦيري نه. باقي ٻيا جيڪي وڏا هئس ٻه، اهي سياڻا سيبتا، اٽڪلون. هي ويچارو سادڙو هوندو هو. پوء ماڻهو به هن کي سادڙو سادڙو سڏيندا ها. هن تي ڄڻ نالو ئي اهو پئجي ويو، سادڙو. هن جا وڏا ڀائر هن سان ڀوڳ ڪن، مشڪريون ڪن. وارو ملين ته هن ويچاري کي گهٽ وڌ به ڳالهائين. پر هي ويچارو هوندو هو سادڙو. هڪڙي ڏينهن جيڪو هن جو وڏو ڀاء هو، ان کي ماء چيو ته ڀاء اهو وڃ ڪاٺيون ڪري آ جهنگ مان. پر ماڻس هن کي وڃڻ مهل مٺا لولا ڏنا ۽ کير جي هڪ چؤنري ڏنائين ته متان ڪاٺين تي دير ٿئي بک لڳئي ته هي اٿئي تي کائجانء، متان اتي بک لڳئي. وڏو ڀاء جيڪو هيو، اهو لولا به کنئي، کير به کنئي، ڪهاڙو به کنئي، نڪتو جهنگ ڏي. جهنگ ۾ پهتو، ڳولي پيو ته ڪو اهڙو وڻ هجي ته ان کي ڪٽيان. ٿورو اڳتي اچي ڏسي ته هڪڙو اڇا وار اٿس، سڀ اڇا وار، پر قد ننڍڙو، پوڙهو ماڻهو. اڇا وار، قد ننڍڙو، پوڙهو ماڻهو. هن کي مليو سامهون. ان هن کي سلام ڪري ۽ هن کي چيائين ته ابا، مان ڏاڍو بکايل به آهيان ۽ اڃايل به آهيان. سو الله خوش ڪرئي. انهي لولن مان نه جيڪر مون کي هڪڙو لولو ڏين ۽ کير مان به ٿورو چڪو مون کي پيئڻ جي لاء ڏين ته تنهنجو مون تي ٿورو ٿيندو. مان يار بک ۽ اڃ تي آهيان. وڏي ڀاء چيس ته ادا مان توکي ڏيان پنهنجا لولا ۽ کير، مان وري ڇا کائيندس؟ مان اڃا ڪاٺيون ڪرڻ آيو آهيان، سڄو ڏينهن پيو آهي، لڳي بک، توکي ڏيان پوء مان ڪٿان کائيندس؟ نه بابا نه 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 مون کان ڪونه ٿيندو. وڃ ڪو ٻيو جاچ. جواب ڏنائينس. پوڙهو نهاري پيو هن ڏي. نه ڏنائينس. ڏسيس پيو پوڙهو. ٿورو هي اڳتي وڃي ائين هن کي ڏسڻ ۾ آيو هڪڙو سڪل وڻ هيو. سمجهائين ته انهي مان بنڊ ڀلا نڪرندا. سامان رکي ڪهاڙو کڻي ۽ ڪاٺي ڪٽڻ جي لاء وڻ تي چڙهيو. ڪهاڙو سنڀالي جيئن ئي ٽاريء کي پئي ڌڪ هنئي، لام هئي وڏي، سڪل ٽاري هئي، ان کي جيئن ئي ڌڪ هنئي ته الائي ڪيئن ٿڙي اچي هن کي اها ساڳي ڪهاڙي ٻانهن ۾ لڳي. ٻانهن ۾ به اهڙي ڪهاڙي لڳس، سڄي ٻانهن هن جي رتو رت ٿي. سڄي ٻانهن رتو رت ٿي ويس. سمجهائين ته مون کان ڪم نه ٿي سگهندو. ڪهاڙو به کنئي، اهو ساڳيو سامان کڻي جهڙو هيو تهڙو موٽي گهر آيو. ابا ڇا ٿي ڇا ٿي جي ڪاٺيون پيو ڪيان ته ڪهاڙي ٿڙي لڳي آ. معنيٰ ڪاٺيون به ڪونه ڪري آيو، موٽي آيو. ڪجهه ڏينهن رکي وري ماڻس وچين ڀاء کي چيو ته ابا ڀلا ڪاٺيون کپن تون وڃ ڪاٺيون ڪري آ. ها مان وڃان ٿو. ماڻس انهي کي به وڏي پٽ وانگر مٺا لولا پچائي ڏنا ۽ کير جو وٽو به ڏنائين ته ڀائي بک لڳندئي ته اتي کائج. هي به جهنگ ته ساڳو هو، آيو جهنگ ۾. جيئن جهنگ ۾ ٿورو اڳتي هليو ته هن کي اهو ساڳو ئي اڇن وارن وارو ننڍڙي قد وارو پوڙهو ماڻهو گڏيو. هن کي ڏسي سلام به ڪيائينس. هن کي چيائين ته ابا، مون کي بک به آهي، اڃ به آهي، هتان لولي جو ٽڪر ڏي ۽ کير جو ڍڪ مون کي پيئڻ جي لاء ڏي. هي ته ٻئي ڀائر اٽڪلي هوندا ها، حرفتي هوندا ها. سو هن به وڏي ڀاء وانگر چيس ته نه نه، مان توکي ڏيان ته وري مان کي بک لڳي ته مان ڪٿان کائيندس؟ هتي امان ويٺي آهي ته مون کي ڪير ڏيندو؟ نه ابا نه نه، هي منهنجي پنهنجي پورت آهي. مان پاڻ بکيو رهان، وري توکي ڏيان، مون کان اهو ڪونه پڄندو. ائين چئي هي وري تڪڙو اڳتي هليو. پوڙهو هن ڏي نهاري پيو. هن به سامهون هڪڙو وڻ ڏٺو، انهي وڻ کي ڪٽڻ جي لاء چڙهيو وڻ تي. ڪهاڙو کڻي ۽ بسم الله ڪري جيئن جو هڻڻ جي ڪيائين ته ڦٽل اهو ڪهاڙو ٿڙي هن کي اچي ڄنگهه ۾ لڳو. ڄنگهه ۾ لڳو، ڄنگهه رتو رت، سور، لٿو هيٺ منڊڪائيندو منڊڪائيندو، رت وهائيندو اچي گهر پهتو. ابا ڇا ٿي؟ اها ئي ڳالهه هن به ڳالهه اها ئي. نيٺ ٻه ڏينهن رکي پوء جيڪو سادڙو ڀاء هن، انهي پنهنجي پيء کي چيو ته بابا هاڻي هي ته ڪونه ڪري آيا، ڀلا مون کي تون ڇڏيو، مون کي ڏيو ڪهاڙو ته مان وڃان ته مان جهنگ مان ڪاٺيون ڪري. پڻس چيس ابا هي سياڻا سيبتا، هي ويا آهن ڏسين ٿو ته هي پاڻ ڌڪ کائي آيا آهن. تون ته هين صفا سادڙو، نه دنيا جهان جي خبر توکي. ۽ ڪڏهن ڪاٺين تي تون ويو به ڪونهين. سو ڇڏ ابا ان ڳالهه کي، ڀلا ڏسنداسين. ڇڏ. هن چيو ته نه بابا نه اهو مون کي ڏيو مان وڃان ٿو. هن جو پيء کي گهڻو تنگ ڪيو، پڻس چيس ته ٺيڪ آ ڀلا وڃ، ابا پر خيال ڪجان، ڀلا خيال ڪجان، هي به ڏسين ٿو ڍڪجي آيا آهن. هن کي وڃڻ مهل ماڻس سڪل مانيء جا ٽڪر ۽ ڇڊي لسيء جو گلاس ڏنو. هنن کي ڏنائين مٺا لولا ۽ کير، هن کي ڏنائين مانيء جا ٽڪر سڪل ۽ لسيء گلاس. هي ويچارو بسم الله ڪري هليو. جيئن جهنگ ۾ گهريو ته اهو ساڳيو ئي همراهه هن کي مليو، اڇن وارن وارو ننڍي قد وارو. ان هن کي ڏسي چيو ته ابا، مان ڏاڍو اڃايل ۽ بکايل آهيان. مون کي پنهنجي مانيء مان هڪڙو گرهه ۽ لسيء جو چڪو ڏين ته مان توکي کائي ڪيڏي ته دعائون ڪيان. هي ويچارو سادڙو هوندو هو ته ان جي ڪري طبيعت جو به رحمدل هوندو هو. هن چيس ته ابا جي بسم الله اکين سان، مون وٽ ٻيو ته ڪجهه ڪونهي، هيء ئي سڪل ماني آ ۽ لسيء جو گلاس آ، جي تنهنجي دل چئي اچ ته ڀلا ٻئي گڏجي کائون، جيڪو آهي ته گڏجي ٿا کائون. پوڙهو به ويٺو، هن به کولي، ٻئي ڄڻا ٺهي ڇڙي ويٺا ماني کائڻ. هن جيئن ڳنڍ کولي، ڏسي ته سڪل ماني هئي، سڪل ماني جي جاء تي ڏٺئي ته مٺا لولا ۽ لسي جو پي ته کير. ٻنهي گڏجي مزي سان کاڌي. جڏهن کائي هنن ڍؤ ڪيو ته پوڙهي هن کي چيو ته ابا رب خوش ڪرئي تون ڏاڍو رحمدل آن. تو مون کي اڄ پنهنجو کاڌو کارايو آ، شابس اٿئي توکي. سو ابا هاڻي تنهنجو مون تي ٿورو آ، مان اهو تنهنجو ٿورو لاهيندس. هاڻي هيئن ڪر، اهو سامهون جيڪو وڻ ڏسين ٿو نه، انهي کي وڃي وڻ، وڻ، وڻ کي وڍ. وڻ جي ٿڙ مان توکي هڪ شيء ملندي، معنيٰ اها تنهنجي ڏاڍو ڪم ايندي، ڏاڍو خوش ٿيندين تون. تو مون تي ڪيو آ ٿورو، تنهن جي ڪري مون تي به فرض آ ته مان تنهنجو ٿورو لاهيان. هن کي جيڪو وڻ ڏسيائين، هي آيو انهي وڻ کي بسم الله ڪري ڪهاڙو کڻي وڍڻ شروع ڪيائين. وڻ جيئن ئي پٽ تي ڪريو ته جيڪو وڻ جو ٿڙ هيو، اهو ٿڙ ڏريو، انهي ٿڙ مان سونا کنڀ هڪڙو هنج پکي ٿڙ مان ٻاهر نڪري آيو، سونن کنڀن سان. سونن کنڀن سان هڪڙو هنج پکي ان ٿڙ مان ٻاهر نڪري آيو. هن جو ڏٺو بڻا سونا کنڀ ۽ هنج پکي هن کڻي پڪڙيو، ڇو جو هن چيس ته انهي مان توکي شيء ملندي. هن کڻي ان کي پڪڙيو، پڪڙي کئين نڪتو. هاڻي پوڙهو هن کي ڏسڻ ۾ ڪونه پيو اچي. هن کي ته رات ٿي وئي. رات ٿي وئي، چوڌاري اوندهه جهنگ هجي، هن کي واٽ به ڏسڻ ۾ نه پئي اچي، رستو ڀلجي ويو ته گهر جو رستو الائي ڪهڙو هو. ٿورو اڳتي اچي ته هڪڙو ڳوٺ هو، اتي مسافر خانو هو. هن چيو هاڻي گهر الائي ڪيڏي مهل پهچان، وري نه ڀلجي وڃان، سو هي رات گذارڻ لاء انهي مسافر خاني ۾ وڃي ٽڪيو. مسافر خاني جي مالڪ جون هيون ٽي ڌيئر. هي جو اتي آيو، هن کي هنج پکي هيو سونن کنڀن سان، هاڻي ننڍڙو ته ڪونه هو، لڪائڻ جو ته ڪونه هو. انهن جو ڏٺو، ڇوڪرين جو هنج ڏٺو، اهو هنج پکي سونن کنڀن سان ته هنن جون دليون به هرکجي پيون. هر هڪ پنهنجي ليکي چيو ته ڀڻا هڪڙو هڪڙو نه تان هر ڪا چئي ته هڪڙو سونو کنڀ پٽيان. ٻي به ٻي به پنهنجي دل ۾ چيو ته جيڪر انهي مان هڪڙو کنڀ پٽيان. ٽين به دل ۾. گهڙي گذري، ڏٺن ته هي سمهي پيو آ. هنن پاڻ ۾ صلاح ڪئي ته هلون، هاڻي هو ستو پيو هوندو، هلي هڪڙو هڪڙو کنڀ پٽي. هي آيون اتي مسافر خاني ۾. هنج پکي بيٺو هجي، هنن اچي هنج کي پرن کان جهليو. پرن کان جهلي ۽ کنڀ پئي پٽي. جهلڻ لاء ته هنن کڻي جهليو، پر هنن جا هٿ ان جي ان کي پرن کي اهڙا صفا ائين چهٽي ويا جو هي پاڻ ڇڏائڻ جون پئي ڪن، پر هنن جا هٿ نه پيا ڇڏائجن. چنبڙي ويا هٿ هنن جا، ٽنهي ڀينرن جا. ٽنهي ڀينرن جا هٿ صفا هن ۾ چنبڙي ويا. وڏا وس ڪين، پر هنن جا هٿ نه ڇٽا. هي ته اچي ڦاسيون هاڻي. بڻا کنڀ ته کنڀ جي ماڳ پر هاڻي ته ڦاسي وياسي. ڇا ڪيون؟ هاڻ دانهون به ڪونه پيون ڪن. آيون چوري. چپڙي ڪري ويهي رهيون. سڄي رات گذري وئي. هي اتي هنج پکيء سان گڏ ويٺيون. صبح ٿيو، هي ويچارو اٿيو ننڊ مان، ڏسي ته ٽي ڇوڪريون هنج پکيء سان گڏ ويٺيون. هن ائين سمجهيو ته انهن سان ڪو کيڏن ٿيون. هن انهن کي ڏٺو اڻ ڏٺو ڪري سوني هنج کي کڻي ڪڇ ۾ ڪيو. ان کي ڪيائين ڪڇ ۾ ۽ پنهنجي واٽ وٺي هلڻ لڳو. ٿورو جو هلي پوئتي نهاري ته هي ٽئي ڇوڪريون به هن جي پويان پتلين وانگر ۽ گڏين وانگر هن جي پويان ڊڪنديون پيون آيون. اهي ٽئي ڇوڪريون ڪڏهن هن جي کاٻي، ڪڏهن ساڄي، ٻنين مان لنگهندي هيڏانهن هوڏانهن، پر معنيٰ هن جي پويان پيون اچن. هي ٿورو اڳتي هليو ته هڪڙو هاري هجي ٻنيء ۾ بيٺو هجي، انهيء جي نظر هنن تي پئجي وئي ته هي همراهه وڃي ٿو پيو، هنج پکي اٿس هنج ۾، پويان ٽي ڇوڪريون اٿس. انهيء به چيو ته اهو ڇوڪري توهان کي شرم ڪونه ٿو اچي جو هڪڙي جوان مڙس جي پويان الائي ڪير آ توهان ان جي پويان ڊڪنديون ٿي وڃو. ائين تڪڙو ٿي ۽ جيڪا ننڍي ڇوڪري هئي ان کي ائين چيائين ته ٻانهن کان جهلي ۽ پڪڙيانس ته بيهاريان ته ڪاڏي ٿيون وڃو. ان کي جدا ڪرڻ لاء ان جي ٻانهن ۾ جو هٿ وڌائين ته هن جو هٿ ان ۾ چنبڙي ويو. پوء ته هن به گهڻو پاڻ ڇڏائڻ جي ڪئي، پر ڇڏائي نه سگهيو. هاڻي سائين ٽي ڇوڪريون ان سان گڏ هاري. چارئي هن جي پويان. هو پنهنجو پکي کنيون هلندو پيو هلي. اڃا ٿورو اڳتي هليا ته وري هڪڙو ٻيو هجي همراهه، ان جي نظر وڃي هنن تي پئي. انهيء وري ڏٺو ته هاري ڪونهي، ڇوڪرين جي پويان ڊڪندو ٿو پيو وڃي. چيائين، ادا هاري، توکي شرم ڪونه ٿو اچي، جو پراين ڇوڪرين جي نياڻين جي پويان ڊڪندو ٿو اچين؟ بيهه هت تڙي، بيهه ته. ائين چئي ڊوڙي هاريء جي ويجهو آيو ۽ اچي هن جي ٻانهن ۾ هٿ وڌائين ته ابا انهيء جو هٿ به چوٽي پيو. گهڻئي ڇڏائڻ جي ڪئي پر ڇڏائي نه سگهيو. پاڻ به سائين هاڻي هنن جي پويان ڊڪندو هليو. هاڻي ته سائين هن ساد ويچاري جي پويان ٽي ڇوڪريون، هاري ۽ هو ٻيو همراهه، پنج ڄڻا هن جي پويان ڊڪندا پيا. ٿورو اڳتي هلن ته واٽ تي ٻه ريڍار هنن کي مليا جيڪي رڍون ويٺا پيا چارين. هاري هنن کي سڏي چيو ته ادا، الله کي مڃو، اسان کي ته هتان اچي ۽ ڇڪي ڌار ڪيو. هنن اچي ۽ همراهه جي جيڪو هاريء جي پويان همراهه هو، انهي جي ٻانهن ۾ جو هٿ وڌو ته ڀاء اهي به چٽجي ويا. پاڻ کي ڇڏائڻ لاء ڏاڍا زور ڏنائون پر ڇڏائي نه سگهيا. هاڻي ته ڀاء هن سادڙي جي پويان ست ڄڻا ڊڪندا، ڪرندا، ٽپندا، هو جڏي هن جي پويان هلندا هليا. معنيٰ ائين سمجهه ڄڻ هڪڙو عجيب تماشو ٿي ويو. هي ٽولو اچي نيٺ شهر مان ٽپيو. ان شهر جو جيڪو بادشاهه هو، ان بادشاهه کي هڪ ڌيء هئي. شهزادي کي الائي ڇا ٿيو هو جو شهزادي کان کل خوشي ختم ٿي وئي. اڪيلي ويهي، نه ڪنهن سان ڳالهائي، نه ٻولهائي، نه کلي، نه ڇا. نه لٽي ڪپڙي سان دل، نه هار سينگار سان دل. نه کلي نه مرڪي. بادشاهه هن جي لاء وڏا وس ڪيا، وڏا وس ڪيا، پر ڇوڪري هن جي صحيح نه ٿي سگهي. پوء ان جي ڪري بادشاهه اعلان ڪيو هو. ته جيڪو به نه هن منهنجي ڌيء کي کلائيندو، مان ان جي شادي هن سان ڪرائيندس. بڻا هن جي منهن تان مرڪ وئي آهي هلي، ڄڻ مرڪ وسري وئي آهي هن کان. رب جي قدرت، هن کي به اها خبر هئي. شهزادي به انهي مهل دريء کان بيٺي شهر ڏي پئي ڏسي. هي ٽولو جو هنن سان اتان بازار مان ٽپيو، جيڪي ماڻهو ڏسن هنن جي پويان. شهزاديء جي جو هن تي نظر پئي، سو با شهزادي اچي ٿي کل ۾ کل ۾ ڇٽي. اصل ٽهڪن مٿان ٽهڪ، بس ئي نه ٿيس. بادشاهه کي ٻڌائين با شهزادي ٽهڪ ڏنا. اتي هن کي به ماڻهن مبارڪون ڏنيون ته بڻا مبارڪ هجئي تنهنجي ڪري شهزادي ٽهڪ ڏنا اٿئي. بادشاهه جو اعلان ٿيل هو، هاڻي بادشاهه توکي پنهنجي ڌيء ڏيندو. هي سڌو آيو بادشاهه وٽ، بادشاهه کي چيائين ته بادشاهه سلامت، توهان جو اعلان ٿيل هو، مان توهان جي ڌيء کي کلايو آهي، هاڻي مون کي سڱ ڏي، پنهنجو واعدو پاڙ. بادشاهه واعدو ته ڪيو هو، پر هاڻي هي هو ويچارو سادڙو غريب، سو بادشاهه جي ڄڻ دل نه پئي چئي ته هن کي مان پنهنجي ڌيء جو سڱ ڪيئن ڏيان. هن چيو سائين توهان جو واعدو ٿيل هو. چيو بابا واعدو ته ٿيل هو پر هاڻي. ٺيڪ آ توکي مان پنهنجي ڌيء جو سڱ تڏهن ڏيندس جڏهن تون ڪو اهڙو ماڻهو آڻ جيڪو هزار مٽ کير جا پي وڃي. هزار مٽ کير جا پي وڃي. معنيٰ نه ڪير پي نه تون کٽين. هي منجهي پيو. اوچتو هن کي ذهن تي اهو ساڳو پوڙهو ذهن تي اچي هڪدم ڀڳو جهنگ ڏي، جتي هن وڻ ڪپيو هو. اتي ڏٺائين ته ڪپيل ٿڙ اتي ساڳو ئي پيو آهي. اهو جيڪو پوڙهو هيو، اهو غمگين ويٺو، مايوس ويٺو. هن اڳتي وڌي وڃي سلام ڪيس. پوڙهي هن کي ڏٺو. هن پوڙهي کي چيو ته ڇو مايوس ڇو لڳو ويٺو آهين؟ مان ته پنهنجي ڪم سان آيو آهيان پر تون مايوس ڇو لڳو پيو آهين؟ پوڙهي چيس ته يار ڳالهه ٻڌ، مان ڏاڍو اڃايل آهيان. منهنجي اڃ اصل نٿي لهي. ٿڌو پاڻي ته مان نٿو پي سگهان. کير جي هڪ ماٽي هئي، اها سڄي پي پوري ڪئي اٿم پر منهنجو پيٽ ائين سمجهه ڄڻ سڪو پٿر لڳو پيو آهي. منهنجي اڃ لهي نٿي. هن چيو ته ڀڻاندو گهري الله کان هڪ اک، مون کي ته ٻه ٿيون ملن، مان آيو ئي انهي خيال سان هوس. هن کي چيائين پريان مڙس هل، اڄ ٿو توکي کير جو مان ڍؤ ڪرايان. تنهنجو به ڪم ٿيندو، منهنجي به مدد ڪر، مون سان هل ته مان هلي تنهنجي اڃ لاهيان. همراهه کي وٺي سڌو آيو بادشاهه جي محل ۾، کير جا سي مٽ ڀريا پيا هجن. پير مرد هڪ هڪ ڪري ۽ کير جا مٽ خالي ڪرڻ لڳو. تان جو سندس هن جو پيٽ ئي آڦرجي پيو. پيٽ ئي آڦرجي پيو هن جو. شام ٿيندي شام ٿي سڀ مٽ هن پي ڇڏيا. وري هي بادشاهه ڏي آيو ته سائين هاڻي مان توهان جو اهو شرط پورو ڪيو، مهرباني ڪيو مون کي ڏيو سڱ. بادشاهه چيو ڀلا شرط ته هن سان اهڙو ڪيو منهنجو ٿئي ئي نه پر هي ته ڪري ويو. ڪيئن ڪيان؟ بادشاهه چيس يار ڳالهه ٻڌ. توکي ڏيان پر هاڻي هينگ ڪر ائين توکي ڏيندو ۾ تون آن غريب ماڻهو هر ڪو توکي ئي تو تي پيو ڀوڳ ڪندو مون تي پيا ماڻهو کلندا تنهن جي ڪري اهڙو ڪو ڪم تون ڪري ڏيکار نه جو پوء ماڻهو چون ته ڀلا برابر هي جوان هيو جو بادشاهه هن کي ڏنو هاڻي هيئن ڪر جو مون کي اهڙو ماڻهو آڻي ڏي جيڪو ڍڳ مانين جو هجي مانين جو وڏو ڍڳ آ، اهو کائي مون کي پورو ڪري ڏيکاري. وري هيسين ساڳو ڀڳو جهنگ ۾ آيو، اتي جتي وڻ ڪپيو هئائين، ڏسي ته ٿڙ تي اهو ساڳو ماڻهو پنهنجي پيٽ ۾ ٻئي هٿ وجهيون سور کان ويٺو ٿو دانهون ڪري. هن چيس، سدا ڏي ته خبر ڇا ٿيو اٿئي؟ چيائين، يار منهنجي پيٽ ۾ الائي ڪهڙي ڪا کاهي آ، جيڪو ٿو کاوان سو پيٽ ته منهنجو ڀرجي ئي نٿو. بک کان مون کي پيٽ ۾ پيا ٿا وٽ پون، دانهون پيو ٿو ڪري. هن چيس، الله خوش ڪرئي، الله خوش ڪرئي، اها بيماري ڄڻ توکي منهنجي ڪري ملي، هل ته تنهنجي پيٽ ڀرڻ جو مان ٿو ڪيان بلو. ائين چئي وري هن کي وٺي آيو محل ۾، اچي جو مانين تي ڇڏيائينس دٻا. دير ئي ڪانه ڪئي هن، مانيون کائي ڍڳ ۽ پوريون ڪيون. اتي هي وري ڀڳو بادشاهه ڏي. بادشاهه، هاڻي مان هي شرط به تنهنجو پورو ڪيو، مون کي سڱ ڏي. بادشاهه وري به نٽائڻ جي ڪئي ته هن چري کي ڏيان، ماڻهو مون تي به کلندا. بادشاهه چيس، هاڻي ڳالهه ٻڌ، بس آخري منهنجو توسان واعدو آخري شرط آ. هيء جي ڪندين نه، بس پوء قسم کڻائين ڇا به ڪرين آخري شرط آ. هيء ڪئي ته ڏيندومين، جي هيء نه ڪئي ته پوء مون ڏي اچجان به نه. چيائين، ها چئه. چيائين، هاڻي هيئن ڪر، مون کي هڪڙو اهڙو جهاز آڻي ڏي، جيڪو درياء ۾ به تري ۽ سڪيء تي به هلي. تون پاڻ ان جهاز ۾ چڙهي اچ ته مان توکي پنهنجي ڌيء جو سڱ ڏيان. جهاز ٻيڙو، جيڪو درياء تي به هلي، پاڻيء ۾ به هلي، سڪيء تي به هلي. تون ان ۾ چڙهي اچ ته مان توکي پنهنجي ڌيء جو سڱ ڏيان. هن ويچاري جي وري به ڊڪ ان پوڙهي ڏي، ڀڳو اوڏهه. اچي ڏسي ته ساڳو همراهه ويٺو آهي. ڏي خبر ابا ڪيئن آيو آن؟ هن چيس يار هاڻي بادشاهه ڪيو واعدو پر هاڻي بادشاهه پيو ٿو هٿ لاٽ ڪري، هي کير به توکي تڏهن هلي پياريم، مانيون به هلي توکي تڏهن کارايم. سو هاڻي اهي ته ڪيا اٿمانس، هاڻي وري بادشاهه شرط ئي رکيو آهي ٻيو جهاز جو ته جيڪو اهو جهاز هجي جيڪو پاڻيء تي به هلي ۽ سڪيء تي به هلي. سو هاڻي مان وري آيو آهيان تو وٽ، ڪر مون تي مهرباني. هن چيس، دادا مان تنهنجي لاء کير جا مٽ به خالي ڪيا، مانين جا ڍڳ به کاڌم، هي جهاز به توکي مان خوشيء سان ڏيندس. هي سڀ ڪم مان رڳو توسان انهيء جي ڪري ٿو ڪيان جو تو مون سان نيڪي ڪئي. تون رحمدل آن، تو مون تي رحم ڪيو. مان توکي منٿ ڪئي ته مان بکيو اڃو آن، تو مون تي ڪهل آندي، سو انهيء جي ڪري مان هي جيڪي توسان ڪيان ٿو نه، ائين ٿو ڪيان. ائين چئي ۽ انهيء پير مرد هن کي وٺي آيو. سامهون هڪڙو ڏيکاريائينس جهاز. چيائين، ڀاء هي اٿئي جهاز. هي جهاز درياء ۾ به ترندو، سڪيء تي. هي چڙهي ويٺو انهي تي ته جهاز هلڻ لڳو. وري جو ڪڍيائينس ٻاهر زمين تي ته سائين زمين تي به هلڻ پيو لڳي. انهي ساڳئي جهاز ۾ چڙهي هي سڌو آيو بادشاهه وٽ. ٻيڙي ۾ چڙهي، جيڪو ٻيڙو هو زمين تي پيو هلي. سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي ماڻهن ٻڌايو ته ڀائو ٻيڙو ڪاهي آيو اٿي سڪيء تي. پاڻ به ٻيڙي تي چڙهي آيو. بادشاهه کي ته عقل ئي ڪم ڪونه پيو ڪري ته اهڙو ٻيڙو ڪو ٿي سگهي ٿو ڇا؟ نيٺ بادشاهه پاڻ ڏٺو، بادشاهه پاڻ ڏٺو ته ڀا ٻيڙو آ، جيڪو برابر ٻيڙو ڪاهي آيو آ، ٻيڙي ۾ پاڻ چڙهي آيو آ. هاڻي بادشاهه کي ڀڄڻ جي ڪا واهه ڪانه هئي. بادشاهه پوء چيس ته ٺيڪ آ، بس هاڻي ائين سمجهه ته ڄڻ منهنجي ڌيء جي نصيب ۾ تون آن. مان ته گهڻي ڪئي، ها مان گهڻي ڪئي، پر هاڻي سمجهان ٿو ته منهنجي ڌيء جي نصيب ۾ تون آن، تنهنجي ڪري هاڻي مان توکي رضا خوشيء سان پنهنجي ڌيء جو سڱ ڏيان ٿو. پوء هن سادڙي ويچاري شهزادي جي، سادڙي ويچاري جي بادشاهه پنهنجي شهزادي سان ڌام ڌوم سان شادي ڪرائي. گهوٽ ڪنوار پاڻ ۾ ڏاڍو خوش گذارڻ لڳا. ڪجهه ٽائيم کان پوء بادشاهه وفات ڪئي ته اهو ساڳو سادڙو ڇوڪرو پنهنجي ان رحمدليء جي ڪري بادشاهي مليس، بادشاهه جي ڌيء مليس. ساڳو هاڻي بادشاهه جي گذاري وڃڻ کان پوء تخت تي ويٺو، ڏاڍي انصاف ۽ رحمدليء سان حڪومت هلائڻ لڳو.